ستری۔ مشک رنگیں توتا وانتی دیوال ساہگا داشت و ایر کپت۔ دیم پہ دکانا شت و پیپسی چہ سیاہ ریش بروتیں دکانیا لوٹت۔ ورنایا مساپرئے ڈول ڈیل چارت و چہ ہما سارتریں شیشگاں کہ پاسیں مردماں ایر کتگ ات کہ کمے گیشتر زر چہ آیاں بگیپت، یکے پچ کت و آئی دستا دات۔ دوستینا چہ شیشگا تینگے گپت و دیم گوں دکانیا کت۔ ورنا، تو منا دو کالے برپ دات کنئے؟ مردا کمے پگر کت و مردانک ریشانی تلا گوازینت و پسہ دات، ہئو، من ترا دو کالے برپ دیاں، بلے من جزماں تو سرپد ئے نپتی سارت کنوک و بدینوک چینچک برپ بندیت۔ مئے وڑیں مردم شمئے ڈولیں واجہانی گٹئے گشاد کنگا اے ڈنئے سرا نشتگیں لاپئے ہرجا کشیں۔ دوستین دیم پہ ماشینا شت و برپ جام دستا کت و دکانئے دہنگا رہادگ بوت کہ سبزگ لاگر و مزن مودیں ورنایے آئیا دیم بر کت و گوشتی، منی واجہ، بی بی ترا لوٹیت۔ آئیا کمبیں لوگیئے نیمگا دست دراج و اشارہ کت۔ ورنا، بی بی کئے ایں؟ آئیا دلا دریکگے زرت۔ چہ منا چے لوٹیت؟ دوستینا 10 تومن پہ برپان و 5 تومن پہ پیپسیا دکانیا دات۔ برپئے ہردیں کالب برپ جاما ہالی کتنت و ماشین تہا ایر کت و گوں دراج مودیں ورنا دیم پہ کمبیں لوگا روان بوتنت۔ انچو کہ دوستینا سر جہل و سرین گومب کت و پاد لوگئے تہا ایر کتنت، نشتگیں جنین پیش سلام بوت و دوستین پہ نندگا اشارہ کت۔ بی بیا گوں دراج مودیں ورنا گوشت، تو پہ رخصت ئے۔ بی بیا کہ وتا سیاہیں چادریا مان پوشتگ ات و تہنا دوئیں چمی ڈنا اتنت، چہ چادرئے چیرا دوستین وش آتک و درہبات کت۔ آئی ء ڈولداریں چم برے لوگ ء دپ و برے دوستین ء چماں سک بوتنت و گوشئے گار بوتگیں چیزے ء شوہازا ات۔ دروت و درہبات و تیزی وشگپیا رند بی بیا وتی پجار کنائینت و دوستین ء پجار ہم کت۔ چو بگوش، شر بوت۔ پادا بسم اللہ کن، منا تا کسرکندا برسین۔ دوستینا پسہ، کریہ چینچک دئے؟ ترا لج نکنت چہ سید و اولاد پیغمبرا کریہ گرئے؟ تئی مردم منا شری سرا پجاہ کارنت۔ چونت روچا من تئی بلکئے مہمان بوتگاں۔ اگہ آ سہیگ ببنت کہ من دو شپ و دو روچا جکی گورئے دراہیا پہ وترو یا ماشینا مہتل بوتگاں و تو ایوک و تہنا ادا رستگئے، منت کسرکندا سر نکتگ، تئی سلکا کشنت۔ دوستینا جست کت، آ لاگروسکیں ورنا تئی ہمراہ انت، گوں ما کئیت انت؟ بی بیا پسہ دات، آ چیلیا کئے وتی ہمراہ کنت؟ من ہمدان دیستگ، گوشت تو منی حالا ترا بدنت۔ دگہ ہبرے ترا گوشاں کہ من ستری آں، ہچ کسا اے ماشینا سوار مکن۔ من انچوشیں مردمے ء شوہازا بوتگاں کہ ایوک ماشین واہندے بہ بیت، کہ ایوکیں ماشین واہندے بہ بیت۔ منا بگوش، تئی کار روزگار چی انت؟ من سرکاری مردمے آں۔ گڑا چہ اشیا گہتر شرتر چیے بوت کنت؟ چہ سرکارا زر گرئے، ماشینا سوارئے، اے ملک پہ آ ملکا تر تاب موج کنئے۔ اگہ کہ یک رندے سیدیا مدد بکنئے و ثوابے بکٹئے، ہراب انت؟ شاباش، پادا برو ماشینا بیار کہ من برکیا سرا کناں۔ دوستین پہ نادلکشی پاد اتک و گوشتی، واللہ منا ہزار کار ہستن و پیشینا ہم روگی انت و دگہ۔ بی بیا گوشت، اللہ ء ناما بگر و راستی پادا پیسر کن۔ سیدانی دعا تئی زندا وش و دراج کنت۔ دوستین چہ کمبیں لوگا در کپت و گوں وتا گوشتی، ہرابیں مالے نہ انت۔ من کہ مدام گوں وش رنگانی رندا جہجلیکو جنگا یاں، اے بے چینکا منی داما کپتگ۔ گندگا کار بر و دپ و زبانی کاڈی۔ دو مردم ماشین ء گورا اوشتاتگ اتنت۔ جستش کہ واجہ تو پہرہ ء روگا ئے؟ دوستین ءَ پسہ دات، اناں براتاں، من تاں ہمدا آتکگاں و پدا چہر کناں۔ واجہ، مارا گرانیں کارے سرا کپتہ، مارا پہرہ برسین، ترا سرپریں کریہ دئیں۔ براتاں، ہنچو کہ من شمارا گوشت، چہ منی رندا بترێت۔ دوستینا ماشین آس دات و لہم لہم کمبین لوگئے دپا اوشتارینت۔ بیبیا کہ شومزیں بوچکے دستا لونجان کتگ ات، چہ لوگا در کپت و وتروئے تہا نشت و بکچہ پادانی چپی نیمگا وتی و دوستینئے میانا ایر کت۔ آیا برکہے سرا پرینتگ ات، چہ ہردیں ٹنگان ڈن چارتگ ات کہ کسا آئی دیم ندیستگ ات۔ ماشین دیم پہ مقصدا روان ات و دوستین بیبیئے ہیالا سرپٹ ات کہ آئی بیگار کتگ ات۔ برزیں کوہیئے دامنا کہ راستی نیمگا سربازئے کئور جہلا زاہر ات، یک مردے گوں 7، 8 سالی بچکیا راہئے سرا اوشتاتگ اتنت۔ آیاں ماشین پہ دارگا اشارہ کت۔ بیبیا گوشت، آیاں گندئے کہ دستاں چو کرزا جہل برز کنان انت، سوارش مکن کہ من سیتری آں۔ بے تامان ہمک جاہ اوشتاتگ انت۔ بیبیا بوکگے جت و بے توار بوت۔ بے تامان ہمک جاہ اوشتاتگ انت۔ دوستینا پسہ دات، آیاں پشتا نندیناں، ترا وتی برکہ دیما انت، بلکہ پہ ہمے نزیکاں ایر کپاں، چہ آیاں کریہ گراں و کریہاں ترا دیاں۔ تو پرچا دگرانی رہزن ئے؟ ہور گواریت، بہیل دستا چیر داریت۔ دوستین، من ترا گوشاں، مدار۔ تو منا برگا ئے یا ہر جا ڈگر مگری بگندے بچنے سوار بکنے؟ و ماشین ژیپگا چہ آنی گورا گوست و آ بچک پت و چک دنز و پلکان میانا پش کپتنت۔ پتا دیم گوں چکا کت و گوشتی، روسیاہ بلوچی ات و ماشین ہم ہالیک ہالیکا کلوپانی۔ سواریا بل، ماشینئے دنزاں مئے چم کور کتنت۔ من سدکاں اے مردا برکہ والائیں جنین دزتگ۔ بچکا پسہ دات، منی پت، پرچا وتی ایمانا دئے؟ بلکہ آئی جن انت۔ پتا چم در آورتنت و گوشتی، بس کن۔ تو پہ آ جاگہا نرستئے کہ منی ہبرانی سرا باواست بکنئے۔ تو انگتا مس کنگ نزانئے۔ کمبین لوگا بے برکہ گوں من ات گپ رپ کت۔ نوں ماشینا پرچا اے جبہ ات سرا کتگ؟ من ترا نچاراں، برکہ لیٹین و چہ قدرت بکشاتگیں نیامتاں وتی بالادا وشنود بکن۔ پل، درچکداراں بچار، وتی دیما اے کلوٹوئے لاپا مگلین۔ چہ شما مردیناں منا کوکرو تو بہین۔ بیبیا پسہ دات، شما جنین تہنا بگندیت، ہما کنیت کہ شمئے دل بلوٹیت۔ بلے تو ہبرے زانئے، اگاں تو وتی دستا منی جانا برسینئے، تئی دست ہشک بینت، منڈ بئے، انچو ہما پکیر منڈکئے ڈولا۔ دوستینا گوشت، منی دلا چوشیں بدیں نیتے نیست کہ پہ ترا کارمرز بکناں۔ تو گوشئے چہ منا شک ئے؟ بیبیا پسہ دات، ہما کمبین لوگا کہ تو گوست ئے، من ترا سلام دات۔ من تئی چم ہموداں پجا آورتنت کہ تئی نیت و ارادہ گوں منا چی انت۔ اگاں تو منی دل ءِ ہالاں چو سرپد ئے، گڑا پرچا دگہ ماشینے نہ گپت و نہ شت ئے؟ پرچا من ات بیگار کت؟ شگر منت ءِ بدلا منا بہتام جن ئے۔ تو پرچا شما وش رنگیں جنیناں؟ من ترا دگہ گپے گوشاں، یک روچے مردے چہ شمئے پیرک واجہ محمد ءَ جنینانی بارہ ءَ جستے گپت۔ واجہ ءَ پسہ دات، بدیں جنین و بدیں، منا توبہ و کوکرو چہ نیکیں جنیناں۔ بی بی ءَ پسہ دات، حدیث ہم کارئے، واز ہم کنئے۔ تئی ڈولیں مردم من وتی زندا ندیستہ۔ بگوش جنینانی بارا، من گوش دارگاں۔ تو برکہ چہ دیما لیٹیں، من کسے پہ ترا جناں۔ اگاں من برکہ بلیٹیناں، من ترساں ماشین راہ ءِ چارگ ءِ بدلا چماں منی دیما سک بکنئے و ماشین پہ سر وت دریا بکپیت۔ بگوش وتی کسہ، منی گوش گوں تو۔ منا توبہ ایں۔ تا تو اے ہمپانا چہ سرا ملک وشے زبان لیل بات، اگہ پہ تو کسہ بجن۔ چی زاناں تو نا نیمگے کہ من ترا ایر براں۔ منا گیریں کمبیں لوگا تو من اشارہ پسہ وش وشا دات۔ بگوش، انچوش نہیں؟ بی بیا پسہ دات، منا گیریں۔ اگہ من تئی اشارہ پسہ مداتیں، بلکہ تو منا نیاورتگ ات۔ من تئی پیمیں مردینانی نزوریا شریا زاناں۔ چم ات پہ منی ڈلگیں چماں جتگ انت۔ بیچارگ وتی دلا چو دوشیگیں شپا چہ منا بشود۔ گوستینا پسہ دات، من گوں تو گوشکند کو، منی جان ء صد رگ و بنداں یکے پہ تو نجنت۔ کس پہ تو گنوک نبی۔ دوستینا دلا ہیال کو جنین ساہگ ء ڈولا انت۔ اگہ آئی ء رندا بتچے، چہ تو دور تچیت، و اگہ آئی ء ہلاپ ء تچے، آ تئی رندا کپیت۔ دوستینا دست ماشینے زپت ء تگمہ ء جت و چہ برز گوشا سوتی گوشاں کپت۔ چم منی ترنت، تئی راہ ء سرا ننداں۔ کدی ترا گنداں، آرام دل بننداں۔ تئی کدہیں چمان کلیں برواناں، کوچکیں دنتاناں منی درد ء درماناں۔ سوت انگت ء ہلاس نہ ات کہ دوستین سوت بند کت و ماشین دیما روان ات۔ راہ ء دوئیں کشاں زرد پلیں چگرد، ڈولک گوں زہم و اسپراں، داز گوں کولڑاں، متکینوک گوں وشیں بوا، کول میر کہ گوشی درچکاں بمریت کہ من مرتاں و نمریت، پیملوک، پتروک، داسکا، کرگوشکا پشتا پشت کپان اتنت۔ پنچ دمانا نہ اشیا ہبرے کت، نہ آیا تریکگے۔ ماشین ایر جہلگیا ایر کپان بوت کہ اناگتا کرگوشے چہ پانچاں پتروکی ء چیرا در پرت و چپی نیمگ ء دپ کنڈا چرت۔ دوستینا ماشین ء راج کم کت و راہ ء راستی کشا ماشین اوشتارینت و ایر کپت و بی بی ء کش ء دروازگ پچ کت و گویا گوشتی، گستاہی انت، تئی مہربانی اگہ کمے دیما بکنزے کہ من تپنگا چہ نندجاہ ء پشتا درگیجاں۔ بی بی دیما کنزت و دوستینا دو نلین چری تپنگ در کت و پدا گوں آیا گوشتی، تو وتی جاہا پہ دلجمی بنند کہ من کرگوشک ء شکارا رواں۔ آیا وتی دست ستری ء راستی کوپگ ء سرا لہم لہما ایر کت کہ چہ اے کارا بی بی ء جان ء گوشت ایر رتکنت و دلا دریکگے زرت و ہنچوشیں وشی مارت کہ زندے اولی برا اے ڈولیں مارگ ات۔ دوستین راہ گوز دات و اوشتات، تپنگ ء سرین پروشت و دو تیر آئی ء دوئیں نلاں مان کت و گرہپگا تپنگ ء سرین تچک و پہ جنگا تیار کت۔ بی بیا جست کت، منا ماشینا تہلاں یلہ دئے و سوہتگیں کرگوشک ء شکارا روئے؟ بسوچ کرگوشکا۔ دوستین، ترا برکہ دیما انت و منی ہمراہ و منی بی بی ء کس ترا نیم چمی چارت نہ کنت۔ اگاں چہ تہنائی ء ترسے، ایر کپ و اے شیپک ء دامنا نند یا کرگوشکا و پتروکے بچین۔ من کرگوشکا سرے پر کنان و زوت چہر کنان۔ من ایر نہ کپن و تئی رندا نہ کپن۔ بی بی، پہ ہدا چار کرگوشک ء چمان کور مکن۔ آیا پہ تژن و ریشکند اے گپ کت۔ دوستین دو سے گام جت و چک جت۔ مترس، اے ماشین راہا روچے یک ماشینے روا نہ کنت۔ اے زید چو ملا سلیمان ء دربندا ہپیتک انت۔ آ لپو لپو کنان دپ کنڈا مان ترت و چہ بی بی ء چماں گار بوت۔ بی بی اشتاپک آئی برکہ چہ دیما لیٹینت و گوں وتا گوشتی، شگریں کرگوشک رندا شت، چہ اے وشیں زید ء بہارگاہی گواتا وتی بالادا وشنود کناں۔ اے بارگ بند و دراج پوز گوشئے بدیں مردے نہ انت۔ چالاک و بشکندی ورنایے۔ پہ منی زانگا گوئیں دپ و زبانا آئیا وتی ٹٹو گوں بازیں وشرنگیں جنکاں تاتکگ۔ بلے منا اولی بریں کہ دیستگوں، پدا ستری اوں، چطور وتی دیما آئیا پیش بداراں کہ سکیں دل ویلیں مردکے انت۔ اگاں کمی آئی دیما ہروشتی بدیاں، اگاں کمی آئی دیم ہروشتی بدیاں، پہ منی گمان و زانگا بے نمبا نمبینی۔ آئی وتی راستی کوپگ چارت و گوشتی، حقیں ہبرا گوں وت گوشت کناں کہ منی دل ہم پہ آئی ء رگوزگا انت۔ چاراں ہما جاگہ کہ آئی وتی دست ایر کت، انگت ء رمیت۔ چار پنچ دمان رند تپنگا دو رندا توار کت کہ آئی ء توارا سئے چار رنداں کوہ ژیمبانا جکسیت۔ بی بی ء دل ترپ ترپ و چم دپ کنڈا سک اتنت کہ دوستین ظاہر بوت کہ تپنگ بڈا، راستی دستا کرگوش، چپی دستا دو مرگ لنجان اتنت۔ آئیا پہ دہ درا کہ آئی سر برکہ لاپا گوازینت، دوستین ڈول ڈیل، رنگ گونابا چاران ات و دلا گوشگا ات، اگہ اے ٹھلیں ورنا منی جود بوتیں سک شر ات۔ آئیا پہ ارمانی گین سارتے کشت۔ دوستین ماشین ء کشا اوشتات و گوشتی، منا نچارئے مچار، اے کرگوشک و سہر چمپیں کرگاں بچار۔ شر بیل وتی شعر شاعریا، باز راہ پہ روگا پش کپتگ۔ من تئی کرگوشک کرگاں نلوٹاں۔ وتا منا زوت تو منی منزلا برسین۔ دوستینا وتی شکار ماشین ء پشتا ایر کتنت و تپنگ و کارچ وتی پیشی جاگہا و ماشین آس دات و دیم پہ منزلا رہادگ بوت۔ منا بگوش بی بی، منا بگوش کہ کبگ و کرگوشک چون شکار کتنت؟ دوستینا دل دوستین کندگے جت۔ پسہ دات، کراماتی کارے بوت۔ من پہ کرگوشکا چار گند کنان اتنت کہ کبگ گوں لڈانا دیستنت۔ گوں اولی تیرا دوئیناں سر زمینا ایر کت و چہ آنی نزیکا ریتاچکے ء چیرا کرگوشک گوں دراجیں گوشاں در شت کہ دومی تیرا آئی دراج دات۔ چوشیں شکار من وتی زندا نہ کتگ۔ پہ منی زانگ و گمانا اے تئی ہمراہی حیر و برکت انت۔ دیما آ آپداریں کور ء کشا اشاں کباب کنیں و وریں۔ بی بی ء پسہ دات، اگاں منا حیر و برکتے بوتیں، گڑا دو شپ و دو روچ آ جکی گور ء دراہیا نہ نشتگ اتنت و تئی آدگہ گپ ء پسہ ء بگوشاں، من آپداریں کور ء کشا گوں تو زان پہ زان نہ نندن و کباب نہ وراں۔ وتی ہیلکیں دلا بازی مدئے۔ پہ یک ساہتے ہمراہی ء دلت بادشاہی حب و واہگ داریت۔ دوستین، من دور ساہت پل تئی دیما بات، بدیں ہبری و نکو۔ من ایمانداریا گپے ترا گوشاں، ترا باور بیت کہ نبیت۔ ہاں بگوش، باریں چے گوشگ لوٹے؟ بی بی ء پسہ دات۔ منی بی بی، منی قبلہ، من مروچی سہبا پگاہ دو ہیک و یک کوپے سلیمانی چاہی وارتگ و پہ اشتاپ و زلوری کاریا در کپتگاں۔ تو منا گپت و بیگار کت۔ آئی ء وتی راستی دست بی بی ء برکہ ء دیما دراج کت و گوشت، بچار ساعت چنت انت؟ بی بی ء پسہ دات، وتی ساعت ء وت بچار۔ من آئی ء چارگ ء زلورت نہ انت۔ من زاناں تو دلمانگ ئے من برکہ ء بلیٹیناں، وتی ساعت ء بچاراں و تو چہ منی چمانی چارگ ء وتی بالاد ء وشود بکنئے۔ اناں منی واجہ، برو دگریا رد بدئے۔ آئی ء وتی سر برکہ ء چیرا دو سے رنداں سرینت و تاب دات۔ توبہ چہ شما مردینانی رپک و ہنرا۔ من تئی چم کمبیں لوگا شریا چارتنت۔ دوستین گوشت، منی ساعت ءِ کانٹوک پیش دارگ ءَ انت کہ نیمروچ ءِ 1:20 انت۔ منی لاپ چہ شدا چنگ سرودا انت۔ دیما بچار، آ ہما کور انت کہ پیداور انت۔ کوہن و قدیمی زمانگاں کہ ظالم و زورانسری مردماں بے وسیں مردم پہ کاریا بیگار کتگ انت، آنی لاپش سیر کتگ کہ شرتر گیشتر چہ آں کار بکننت۔ اگہ تو اجازت دئے، من وترا، من ماشینا آ گزدلا کورئے کشا ننگر کناں۔ توری تو ماشینا بنند، بورکاچ ءِ دیما دیر ہم مکن۔ من چہ تو دیر و گستا اے بے تاہیریں لاپئے چنگ سرودیانی دپا بندن و رندا وتی راہا رون۔ بی بیا پسہ دات، بزاں تو وتی ہبرا سرا کنئے و کارکشا کباب رباب کنئے۔ دوستی، اگاں تو اجازت بدئے، من ہزار بر تئی منتواراں کہ شدیگا چہ کاسگا دیریں۔ اے بہارگاہ ءِ موسم و اے ڈولیں زیدا اگاں مردم روچے 10 رندا بوارت بنوشیت، پدا شدیگ بیت۔ من چوشیں ہبر نکناں کہ ترا میلاں ورگ مہ ورئے۔ ہر کجا ترا دارگی انت، بدار۔ بی بیا آئی ءَ پسہ دات۔ دو سئے دمان ءِ راہ ءِ برگا دوستینا مشوک رنگیں تویوتا ءِ واگ راہ ءِ راستی دستا کور ءِ نیمگا تاب دات و ڈوک ڈلیں ڈن پادیا روان بوت۔ 40، 50 گاما دازان میانا وشبوئیں ندک و شپانکو لگت دیان کتنت و مزن شمبیں گز و کہیران میانا اوشتات۔ دوستین ایر کپت و وتی نینجاہ ءِ سرئے ہاکی رنگیں کمبل گز ءِ ساہگا پچ کت و پدا ماشین ءِ نیمگا شت و کبگ و کرگوش دستا کتنت و چہ بی بیا جست کت، تو پہ کدامینا واہگ دارترئے؟ بی بیا پسہ دات، من پہ ہچا واہگ دار نیاں۔ بلے تو دار و آس ءِ چن و لانچا بکن و من کبگانی پٹاں لرینن و دیر کنن و کرگوشکا دست نجنن کہ منا بژیت و کرگوشک ہم مکروہ انت۔ دوستینا پسہ دات، ہمے گنج انت کہ تو اے کارا منا مدد کنے۔ من اولا دارئے شوہازا رواں، کرگوشکئے پوستئے جنگ دیر نبیت۔ دوستینا چہ کہیری دراں آس جان بلوس کتگ ات کہ چہ ماشین ءِ پشت ءَ پلاستیکی ہوردیں ڈبی زرت، چہ کارا آپ بیاری کہ بی بیا چہ ماشین ءِ پشت ءَ پہ نرم و دوستناکیں گالوارے ءَ گوانک جت و گوشت، ایر کن ڈبیا کہ آپ ءِ آرگ مردینانی کار نہ انت۔ تو تا آ وہدا کہ من چہر کناں کرگوشک ءِ پوست و مرگانی روتاں بکش۔ اے چشیں گپے نہ انت، مردین ہم آپ آورت کنن۔ ادا کس نیست۔ اگاں تو منا کچ ءَ چنئے دگہ ہبرے، منا تو دل نہ بئے کہ منی ہاترا وتا زحمت وار بکنے۔ بی بیا پسہ دات، بیل وتی شاہ اندازی، ہنچو کہ من گوشت ہنچو بکن۔ آیا ڈبی دستا لنجان و دیم پہ کارا رہادگ بوت۔ کور ءِ آپ چو آدینکا ساپ و سبز سبز ات۔ تہر پہ تہریں مرگانی توار چہ درچکان اشکنان بیان ات۔ بی بیا کیچی چکن کاریں کئوش چہ پاداں کشتنت و ساپیں ڈوکے سرا نشت و ڈبی چہ آپا پر کت۔ آیا وتی کوشیں پاد تچوک و سارتیں آپ ءِ تہا بک داتنت، ہنچو کہ آئی پشت گوں دوستین ات، برکہ چہ دیما لکوشت و چہ کنڈیں آپا دست و دیم ششتنت۔ آ وتی بلک ءِ نازینکے ترانگا کپت کہ ہردیا چہ آیا اشکتگ ات۔ کنڈان کلیر، کنڈان کلیر، آپان دارے دیر پہ دیر، کاینت مگیمانی جنک، چنک جننت آپ ترنگلین، ریچنت وتی سرکوپگان، سرکوپگ و جانا سمن۔ و گوں وتا گوشتی، اگہ اے مردک منی ہمراہ مہ بوتیں، چطور وش ات۔ اے کارا سر جان کنگ و کوری ماہیگ ءِ گرگ و اگہ اے منی جود بوتیں، گڑا منی چمانی روک ات۔ چار پنچ دمانا رند کچک وتی وہم ہیالانی گر و کشا سار کت، وتی ماہین دیم چیر دات و کپگی لڈان و کرام کنانا ڈبی سرا کتگ ات و بارگیں میانا پکہی پروشان و پہ راستی دستا نارنجین گوران داران و چیر دیان ات۔ دوستین ء پتر ء کرا آپ ایر کتنت و پہ اشتاپی ماشین ء تہا شت و نشت۔ کرگوشک و کپ گزی شتان مایتگ اتنت و کہیری ہنگرانی برزا چیچ باژ اتنت۔ دوستین ء گٹ شاکارت و دیم پہ ماشینا شت۔ برپ جام و دو بلوریں گلاس و تیچرے شیشگ چہ نندجاہ ء پشتا کشتنت۔ میزان میزانا دیم پہ وتی جاگہا چہر کت۔ میزان میزانا دیم پہ وتی جاگہا چہر کت۔ ہما اندازہ کہ آئی دست کبابانی لیٹنگا برسیت، کمبل ء سرا نشت۔ برپ جام ء دپ پچ کت و دو ٹکر برپ گلاس ء تہا دور دات۔ چہ ویسکیا نیمان کت۔ سئے چار دمان ء گوزگا آئیا گلاس ء نیم نکا ہالی کت و کرگوشک و کبگانی دیم لیٹینت انت و ماشین ء نیمگا چک جت و گوشتی، منی بیوی، بیا گریبیں دربیشانی پتہ ء سرا بنند، وتی کبگاں بزور۔ اگاں نہ گڑا درست منی دوزہ ء تہا جاگہ گرنت۔ بی بیا کہ شومزیں بوچکا دست دات، چہ ماشینا ایر کپت و میزان میزانا کہ مورے چہ آئی رواجا مہ آزریت، دیم پہ دوستین ء پترا روان بوت و کمبل ء آخری کرا کر و سروکا نشت۔ دوستینا گلاس ء پش کپتگیں بہر یک ہولا تنگت و دیم گوں آئیا کت و درائینتی، یک جنک و بچکی زردار و ہستومندیں مردی لوگا کارا اتنت۔ یک روچی کہ لوگ ء مردم پہ تر و گردا ڈنا شتگ اتنت، جنک و بچکا لوگ ء کار ہلاس کت، شانداریں ماڑی ء باگ و پلانی کشا کاہانی سرا نشتنت و چو ادء جاورا روچ تاپ و بہارگاہی روچے ات۔ بچکا چہ جنکا جست کت، اے ڈولیں وشیں زید و ہپیتکیں جاور پہ چیا براہ و زیب دنت؟ پہ چہ کاریا؟ جنکا پسہ دات، من بڈے گد بشودن و تو آنا تاپ بکنے۔ بچکا کندت و گوشت، کمان پہ پشت روت و شاعر پہ دیوان۔ منی مراد چی و تئی واہگ کتام انت؟ بی بی، تئی ہیال و گمان چہ اے وشیں زید و کور کشا چی انت؟ من جزماں برپئے آپ ورئے، انچو نہ انت؟ ہو، پہ من آ گلاس آپ برپا پر کن و من آ تلاہ رنگیں شربتا نوراں۔ اے شربتا تہنا مزنیں مردم ورنت۔ بی بیا گلاس چہ دوستینئے دستا گپت، وتی دیما ایر کت و مزنیں دپا چہ سرا لکوشت و شومز رنگیں بکچہ بکچہئے سرا ایر کت۔ آئیا وتی دراج و ابریشمیں مود چنڈتنت کہ آئیئے درستیں جان شپاریں ملگوراں گلمباز کت کہ تہنا دیمی در آیت۔ دوستینئے چماں بی بیئے سیاہ و بزیں بیک، کمانیں بروان، کدہیں چم، شیپگیں پوز، تنک و پرپکیں لنٹان و کنڈیں زنوکا چہر وارت و چہ چپی بروانئے سربرئے ٹپئے پدئے گندگا دلا دریکگے زرت و چہ سہر اسپیتیں گوناپئے گندگا ہزار توسیپی وشی مارت۔ دوستینا دو ٹکر برپ وتی گلاسا و پیشی اندازہ ویسکی گلاسا رتک و گوشت، تئی دیما ہچ کس کچہ و آہوگ مان نیست۔ تہنا تئی زہمیں بروان برزا آ دراجیں ٹپئے کشک و رند۔ بی بی آئی گپ گڈت و پسہ دات۔ بی بی آئی گپ گڈت و پسہ دات، من ترا ہمے ٹپئے رازا گوشاں۔ منی ماہیں دیما شر بچار، وتی تنیگیں دل ءِ زنگاں بشود کہ من چہ تو ہچ نہ ترساں۔ شر بچار اے ڈلگ ءُ سہریں چماں کہ دل سوچیں گمانی اولاک انت۔ پہ اشانی ہاترا باز چوٹ بروت ءُ سر مپہریزیں ورنا وتی زند ہلاس ءُ ہیسی سر باہینتگ۔ دوستیں دلگوش بدار، منی زندا 30 سال گوستگ۔ من تنیگا نشتگیں جنکیاں، بلکیں تو منی ہبرا باور مکنے۔ انچو کہ باز مردیں جنینا دروگ بند، دروگ بر، ہنر باز ءُ شیطان گوشنت، بلے من وتی زندئے رازا ترا پہ ستکی گوشاں۔ دوستیں، من یک رندی بانور ہم بوتگاں، بلے انگتا جنین چکیاں، ہچ مردین ءِ دست منی جانا نہ لگتگ۔ تہنا تو مروچی وتی دست منی برپیں کوپگ ءِ سرا ایر کت، ہما وہدی کہ کرگوشک ءِ شکار ءَ شت ئے۔ مروچی منی دل دگہ پیمے جنگا انت۔ آئی ءَ وتی چم کبابانی نیمگا شانک دات ءُ گوشتی، من آئی ءِ ڈولا مچار، تئی کباب سوچگا انت۔ انچوش منی ستکگیں دل ءِ ڈولا، نزاناں من پرچا چو بدل بیاناں۔ بی بی، منی زند ءِ امیت ءُ ارمان، دل نگوشیت چماں چہ تئی چماں دور بکناں۔ ہو، کبابانی سوچگ ہم تاوان انت۔ آئی ءَ چیز چہ باجانی نیمگا چہر کت ءُ دیم لیٹینت انت۔ دوستین ءَ وتی دلگوش کئور ءِ آدگہ کشا ترینت کہ ٹیٹی آسکے پہ اشتاپی ءُ گڈی زور ہاٹیا ٹیٹیا ات۔ منی بی بی، تو زانے آ ٹیٹی آسک پرچا چو تلوسگ ءُ دلا ڈگارا مشگا انت؟ بی بی ءَ پسہ دات، آ چہ لاپ سیریا بلکیں چو کنگا انت کہ کئوری ماہیگ وارتگ یا دگہ درآمدیا گپتگ یا دگہ ناجوڑی ءُ آمدیا گپتگ، من پکا نزاناں۔ جنگلی مرگانی ہیل ءُ کارکرداں شکاری مردم بزاننت۔ اگاں مہتر سلیمان بن داؤد تئی جاہا بنشتیں، آیا زانتگ ات کہ ٹیٹی چے گوشگا انت۔ بی بی ءَ وتی دست بروان ءِ برزا دراجیں ٹپ ءِ کشکا رندت ءُ پسہ دات، منی بی بی، من مہتر سلیمان بن داؤد نیاں، بلے زاناں آ چہ لاپ سیریا چو نہ کنگا انت۔ وتی سہر اسپیتیں دیما ہمانگو چہر بدئے ءُ شر بچار کہ چون جہل برز بیان انت۔ اے شومی مرگ ءِ ہیل ءُ عادت انت گیشتر کئورانی کرا ءُ لردیں زمین ءِ سرا ہیک دنت ءُ اگاں رستر ءُ بنی آدم پہ آ نزیکا بگندیت، پہ ہیکانی پہریزا پلی پلی کنت۔ بزاں کمبہ وتی ہیکانی پاشکا وت پدر کنت۔ چوشیں شوم شانزہ۔ بلے ہو، وتی ہیکاں چہ تولگ ءُ روبہاں رکینیت۔ آن گوں دراجیں سنٹ ءُ چمبا جنت ءُ چہ اوداں گلینیت۔ بلے بنی آدماں چہ آئی ءِ ناہودگیں توارا نترسیت۔ بی بی ءَ پسہ دات، ٹیٹی آسک ءِ گوشت ہلار نہ انت، پہ ہمشا ہچ مردمے آئی ءِ کشگ ءُ ہیکانی پروشگا نہ روت۔ پہ منی زانگا شومیں رستریا چم آئی ءِ ہیکانی سرا سک کتگ انت، انچو کہ تو پہ من وتی دنتان تیز کتگ انت۔ تئی ءُ آ رستر ءِ پرک چی انت؟ آ مرگے ءِ کداما ہروجی، تو منی عزت ئے۔ تئی گژنگ ءُ مژدواریں چم منا تئی دل ءِ بدیں نیت ءِ نشونا شریا دئیگا انت۔ من ءُ آ بزگیں مرگ دو ظالم ءُ زورانسر ءِ چنگلانی دیمپان بئیگی ایں۔ دوستین، اے تلاہ رنگیں شربتا تئی سر ءِ ماش ءُ ہوش برتگ، بلے منی دزبندی انت پیشا منی زند حالا بشکن ءُ گڈی پہ گڈ۔ دوستین پاد اتک، چہ نزیک ءِ دازا سئے بر پیش برت ءُ چنت گام آنگشتر شت ءُ چہ کئور ءِ آپا ششت انت ءُ یک برے پدا چہر کت ءُ وتی ءُ بی بی ءِ میانجینا تل پچ کت انت۔ اے مئے پرزونگ ءُ رزان انت، انچو کہ کباباں پیشانی سرا ایر کنان ات، گوشتی، منی چمروکیں بی بی، من ترا گپے گوشاں۔ مردم بری بری چہ ناچاری ءُ بے دسترسی ءَ ہمے حرام گوشتیں ٹیٹی آسک ءِ گوشتا ورنت۔ بلوچیں درماندارے جوڑ کنوکانی گوشتنا، وہدے کہ مردما ہما گندگیں کلگ و جکگ نامی کرانٹیٹی انت گریت، گڑا آئی ء دوا ہمے مورگئے آپشک و گوشت انت۔ دوستینا دیم پہ وترا ماشینا 10 گام جت، پتینکے چہ ننجاہ ء پشتا کشت و پدا چہر کت۔ آئیا پتینکے گرنچ بوت کنت و واد مسالانی ڈبیانی دپ پچ کت و پیشی پرزونگ ء سرا ایر کتنت۔ بی بیا گوشت، من ہمے پگرا اتاں کہ بلکہ پتکگیں کباب بے واد و پلپل و بزار و درمان دارگان چون ورگ بنت؟ چون ورگ بنت؟ من مناں تو ترا وتی زندگیا ہاسیں رہبندے ہستیں کہ گوں اے دگراں یک نیاں۔ بی بیا وتی دپ ء تام ایر برتنت و گوشت، دوستین، منی کبلہ و منی تہاریں شپ ء چاردہی ماہ۔ من باید ات یہ درماندار پیش ء گوشتاں بجتیناں کہ تامدارتر بوتگ اتنت۔ بلے تئی کنڈیں زنوک ء چاتا من ہنچو کپت و بیوس و گار بوتاں۔ تو پلپل بزار ء بل، اگاں تو منا آیانی سچگ ء ہال مداتیں، چہ زنوک ء چاتا رند تئی چمانی زمزمیں آپاں ہنچو ہژناک کتگ و چہر وارتگ ات کہ پشت ترگ ء راہوں مزانتیں۔ بی بیا پسہ دات، پدا شعر و شاعری منی رد دئیگ ء پندل و رپک، بیل وتی شاعریا۔ اگاں پیش ء پشت ء سارت بباں، آنی تام و مزگ روت۔ ہو، اولا تو بسم اللہ کن، چیزے دپا کن، رندا من۔ دوستین وتی بلور چہ زردیں شربت و برپا پر کت و بی بیا چہ آپ برپا۔ بی بیا چہ آپ و برپا۔ دوستین نوں منی زند حالا بشکن کہ اناگتا چہ دورا شپانکے ٹاگار ء توار و کوکارا دوئینانی گوش لیک کتنت۔ مترس، شپانک آ دوریں گوربان ء وتی رمگا چہ گورکاں پہریزگا انت۔ تو وتی ٹپ ء حالا منا بشکنائین کہ وہد چو تیرا گوزان و دیما روان انت۔ ہاں واجہ دوستین، منی مات ء گوشتنا ہما وہدی کہ من آئی ء لاپا سرگا لگتاں، آئی ء گوں منی پتا گوشت، اگاں منی لاپو جنکے بہ بیت و منی نشار ء لاپ ہم پر ات، آئی ء 8 ماہ ات۔ اگاں آئی ء بچکے بہ بیت و منی جنکے، من وتی برات ء بچا دگریا ندیاں۔ و اگاں آ جنکے و منی بچکے بہ بیت و ہنچو۔ پتا پسہ دات، ہرچی تو گوشئے منی رضا انت۔ مات ء نشار وتی پاد سبک کتنت، بچکے آورت۔ منی پیدا بئیگ ء وہدا منی ناپگش پہ آئی ء ناما مرت و مئے ہبر سندی و وستاری ء جار جنگ بوت۔ وہدے کہ من پہ اگل و پہما سر بوتاں، منش گوشت کہ چہ ناکو ء بچ ء گندگا دیما بگر کہ تئی وستار انت۔ بلے زانئے منی ناکو زہت گونگی ات؟ وہدے کہ منا 10 یا 11 سال ات، گوں اے دگہ ہمسروکانی ہمراہیا کوزگ سرا کتنت و آپ ء آرگا شتیں، آیاں منا مدام کلاگ گپت۔ آیاں گونگئے دم پنتاں گپتنت و گوشتش، اے ڈولداریں تمری ہنات گونگئے دست ء لیبوک ببیت۔ آیاں منی سرا کندت و من لاپا چو منجلا جوشگا اتاں۔ آیاں پہ کلاگ منا گوشت، گونگ و بے زبان ء چک بے زبان بیاں۔ یک روچے من پہ لجوئی گوں ماتا گوشت، من وتی زندا چون گوں بے دپ و زبانیا گوازیناں؟ ماتا وتی ٹیلک در آورتنت و پسہ دات، بزاں لوح محفوظ ء تئی قسمت گوں آیا نبیسگ بوتہ۔ یک روچے کہ من وتی ناکوزہت دیست، آئی ء گج و لیتار چارتنت، وتی بے دپ و زبانی پروشت، گوں پتا گوشت کہ من گونگ ء جن نباں۔ اگاں شما منا پہ زور و زبردستی گوں آئی ء سانگ دئیت، من کنڈے ء جور وراں وت کشی کناں۔ ٹکر ٹکر بات لوح محفوظ کہ منی قسمت گوں اے بے زبان ء آئی ء چکا نبیسگ بوتگ۔ آ روچی کہ منی پتا منی چمانی ارس کہ چہ گرمیں پاہاراں چست بوتگ اتنت، منی ہنار گونگیں کلکاں سوچان دیم پہ سرجیگا شگور گپتگ اتنت، آئیا پہ گمزدی دیم گوں منی ماتا کت و گوشتی، من وتی لاڈکیں جنکا گونگا ندیاں۔ ماتا دوئیں دست زمینا سک کتنت و گڈی ہاٹی و زورا موردانک تراکینت و پاد ات نرنڈانا کرگینئے پشتا مان ترت۔ بی بیا چہ کبگئے گوربوجا تیزے دپا کت و دوستینئے نیمگا چارت کہ آ دگہ کبگئے ران آییئے دپا ات و چم پہ ہئیران ہبکہی آییئے سہریں انارکاں سک اتنت۔ منا چو مچار او تلاہ رنگیں شربت وار، ہمے کبگاں کہ ما ورگائیں، اے دو دل دادگ تنت و جت و کشتنت۔ اے دنیائے دود انت کہ زوراک نزور و نابودا نیست و گار کنت۔ وتی دپا سرین گوشتا ایر بر کہ تئی دپئے آپ رچگا انت۔ دوستینا پسہ دات، منی دپئے آپ کبابئے وشی نہ انت، تئی پرپکیں لنٹانی شیرکنیئے تامئے اومانا چو کتگ انت۔ بی بیا گوشت، پہ منی لنٹانی شربتئے تامئے چشگا وہد و مدت پکار و دراجیں راہے ترا برگی انت۔ آئیا گوشت، آئیا گوں ٹال و آسکی گردنا گریہ کشت و گوشت، اوداں بچار، آ رپ باز چالاکیں روباہ انت کہ آ کنرئے پشتا سلنٹارکی جتگ۔ آئیا کبابانی بوا جتگ۔ بزگیں ٹیٹیاس کہ ٹیٹی و لیلا ہمے ٹگ بازئے ہاترا بوتگ انت۔ جناورانی ہنربازی ملا بچار۔ دوستینا پیش چہ ملا روباہئے چارگا بی بیئے نارنجیں گور چارتنت کہ شکا شک آئیئے ملگورانی میانا چو شرابئے کدہا سل لک کتگ ات کہ گوں آئیئے گینئے کشگا چہ پشکئے چیرا لڈان و سرکشان اتنت۔ منا چو مچار، آئیا وتی دست چپ راستا دوستینئے چمانی دیما سرینت و گوشت، تو انچو منی اومانئے تہا بڈتئے کہ روباہ کبگا چہ تئی دیما چامپیت و بارت۔ تو چینچو آپئے تہا ائے؟ دوستینا پسہ دات، آپا منا برتگ۔ مروچی من انچیں جنتی ہورے دیما نشتگاں کہ اگاں منی سرا تیر ہم بگواریت، منا سما نبیت۔ بزگیں ملا روباہ شدیگیں، انچو کہ من پہ تو شدیگاں۔ دوستین پاد اتک و وتی شکارئے سرگ و پادگ روت زرتنت و دیم پہ روباہا شت کہ آ تچانا گزانی پشتا مان ترت و دوستینا وتی دستئے متاہ دور داتنت و پدا چہر کت وتی جاہا نشت۔ دوستینا وتی دست گوں بروتاں مرزت و اینگر آنگر چارت و گوشتی، منی چمانی روک، نوں منی و تئی دیر دوچئے وہد انت۔ رندا من تئی زند ہالئے گڈی بہرا اشکناں۔ بی بیا ڈولداریں بچکندے جت و پسہ، اشتاپ مکن۔ من پہ تئیگی آں، منا ہم آپا برتہ۔ پیشا زند ہالا بشکن۔ 6 ماہا رند منی ہبربندی مئے ٹکئے انچیں ورنایے بوت کہ منی دلئے تب ات۔ دیر نگوست کہ سورئے ہلو ہالو مچت۔ ہما اولی بیگاہا کہ من و منی زندئے ہمراہ تہتئے سرا زان پہ زان نشتگ اتوں، مہلوکا مارا مبارک باتی گوشتگ و شتگ اتنت۔ گونگ لوگا مان بوت و ڈگی کارچ ہپت ہشت رنداں سالونکئے لاپ و کش و پہناتاں شلارت و چہ تہتا جہل دور دات کہ منی دیما آ وتی ہونانی دیما ہژناگ و سرسر جنان ات کہ من چہ ہوش سارا شتاں۔ وہدے کہ من سار کت گنداں شش مردئے لاش ایر انت کہ گونگ یکے چہ ہمایان ات۔ منی گزبناکیں مات لوگا مان بوت و وتی دوئیں پنچ منی سرا جتنت و منی بروانئے سر برئے ٹپئے پد ہما جنگ چوپئے نشانی انت۔ نزاناں تیرے منا لگت یا کارچے۔ دوستین، منی گپا شریا دلگوش گور کن۔ ما سید تہنا گوں وتی کٹما سانگ و سور کت کنیں۔ اشیا تو ہم زانئے، بلوچستانئے بے حسابیں ٹک و بولکاں ہر کس تہنا وتی ٹکا سانگ بندی کنت۔ نوں رند چہ آ کشت و کوشا من سیدانی میانا شومپالیں جنینیئے ناما جنینیا نام و دپاں۔ ہچ کس پہ منی سانگا تیار نہ انت۔ بیا من و تو اے دودا ڈوکے جنین و پروشیں۔ ہمے کمیں وہدا کہ من گوں تو بوتگاں، پہ تو شیدا و گنوکاں۔ آئیا وتی کدہیں چم دوستین ءِ چماں ڈیک داتنت و مرواردیں ارساں دور کت۔ دوستین، منی بے تاہیریں دل ءِ پسہ ءَ ہئو بگوش و منی سانگا بکن۔ دوستین ءَ سر آزمان ءِ نیمگا برزادی کت و کتاریں کوکلانی نیمگا چارت و دست بروتاں مرزت و پسہ دات، من ہچ جنین ءِ ہبراں ستک باور نکناں، تاکہ من ترا مچکاساں، تئی سانگا نکناں۔ مروچی من ادا وتی ٹٹوا گوں تو تاچاں۔ و اگاں تو انگت ہمائی ءَ کہ گوشئے، بزاں نشتگیں جنکے ءَ، رندا من وتی دلا چاراں۔ یاد بکن، اگہ پہ رضا مبی، پہ زور تپنگ دم کہ دیستہ۔ بی بی ءَ پسہ دات، اولا منا چکاسئے، منی وتی دیما ناین کنئے و رندا دلا چارئے، گڑا اینگو بچار۔ آئیا چہ بکچہ ءِ تلا ہپت تیریں وتاس کشت۔ ہپتیں تیراں تئی دل ءِ کلا ہالیگ کناں، پپانت چہ دلبندا ڈنا چنڈاں۔ ترا آ ششینانی ڈولا کس داں کل و گور نکن۔ آ روباہا گندئے، آ چہ تئی جونا وتی بالادا وشنود کنت و اے جاگہا رسترانی مزنیں گر و کشے تئی ڈنڈ ءِ سرا بیت و من چہ اے گز ءِ سرا انشپی ہپتار و گرک و تولگانی جژن ءِ ندارگا کناں۔ دوستینا سر جہل کت و چو پوڑیا آپا کپت۔ 1 جنوری 2000۔